دوستو، اڄ تہاکوں ہک فلم دی کہاݨی سݨیندا۔ فلم دی سٹارٹنگ وچ ہک لڑکا ݙکھایا ویندے جیڑھا شیول چڑھیندا ودا ہوندے، اتھیں اوندی گرل فرینڈ جیڑھی ہوندی ہے، اوکوں ملݨ آندی ہے۔ اتھیں ملݨ جیڑھی او دوست اوکوں آندی ہے، اتھیں اپݨے دوست جیڑھا ہوندا، دوست جیڑھا ہوندے، او کھاݨا کھاندا ٻیٹھا ہوندے۔ اتھیں لڑکی ولا سوراخ کولوں کوں ݙیکھدی ہے، تے اتھوں ولا لڑکی کھڑی جیڑھی تھیندی، اوندا سینہ اتھیں نظر آوݨ پئے ویندے۔ اتھیں ترے دوست جیڑھے ہوندے ہن، او ٻہہ تے کھاݨا کھاندے ٻیٹھے ہوندے۔ اتھیں ہک ٻڈھا جیہا آدمی ہوندے، او وی کھاݨا کھاندا پیا ہوندے، لیکن اوندی بیوی اوندے واسطے کھاݨا اچھا کائنی بݨیندی، جیندی وجہ کولوں او بہت زیادہ پریشان ہوندے، کیونکہ اوندی بیوی ہر ویلے نویں نویں طریقے دے کھاݨے بݨیندی ہے۔ او جو کوئی کھاݨا اوکوں پسند نہیں آندا۔ اتھیں او ݙیکھدے کہ اوندے ݙو دوست جیڑھے ہوندے ہن، او کھاݨا ٻہہ تے کھاندے ٻیٹھے ہن۔ انہاں دا کھاݨا بہت اچھا ہوندے اور سوادشٹ ہوندے، میکوں بہت پسند ہوندے۔ اتھوں ولا لڑکا بھڄ تے اندر ݙیکھدے، اتھوں سینہ نظر آیا، میکوں پتہ نہیں میری گرل فرینڈ میکوں ݙیکھدی پئی، اتھوں چلی ڳئی، او چلی ڳئی ہوندی ہے، اتھیں ہوندی کائنی اتھاں۔ تے ولا اوندی ٻڈھے دی عورت دی، جے ٻڈھی عورت ہوندی، او گھر کھاݨا بݨیندی پئی۔ اتھیں ٻڈھا آدمی اور اپݨے گھر ویندے، اپݨی بیوی کوں آہدے، کیا بݨائی میݙے واسطے؟ ایویں کھاݨے بݨی جو میکوں سمجھ نہیں آندے، کوئی ڈھنگ دے کھاݨے بݨائی کیا؟ اوندی بیوی آہدی ہے، میں تے ایویں ہی کھاݨا بݨاوݨ ڄاݨدی ہاں، میں ایویں ہی کھاݨے بݨا، تیکوں زبردستی کھاوݨا کھویساں تو کھاوݨے پوسن۔ ولا اخبار چا تے پڑھݨ ٻہہ ویندے، اتھوں ولا ٻاہر چلا ویندے، بیوی اوندے واسطے کھاݨا بݨاوݨ شروع کر، ٻاہر ونڄ تے کھڑدے پریشان تھیا کھڑا ہوندے تے کیا کراں، میری بیوی واسطے کھاݨے صحیح بݨیندی کائنی۔ ولا او کھاݨا کھاندے تے ولا او اپݨی بیوی دے ہتھ دا اوندا پیٹ درد تھیندا، ٻاہر آ کھڑدے۔ ولا اتھیں ولا اڳلے ݙیہاڑے ویندے، ٻاہروں کوئی برگر گھندے تے اتھیں ولا برگر سینڈوچ وغیرہ کھاندا پیا ہوندے۔ کتا آندے، کتے کوں کھاوݨ پئے ویندے۔ اتھیں ولا ہک چھوٹی جئی بوتل ہوندی ہے، جیندے وچ چاکلیٹ وغیرہ ہوندی ہے، او وی کھاندا۔ اتھیں ولا اوندی لڑکی ولا آندی ہے، او دوست ہوندی، اتھیں او ٻہہ تے ݙیکھدے، اتھیں او لڑکا آندے، ولا اوکوں آرام نال ہتھ لیندے، ولا ہسی مذاق کرݨ پئے ویندے، اور اتھیں ناراض تھیوݨ پئے ویندی ہے، توں اڳلے ݙیہاڑے میں آیا، توں ہاویں کائنا۔ اتھیں ولا اڳلے ولا ٻڈھی عورت کھاݨا بݨا تے رکھی کھڑی ہوندی ہے، او اوندے گھر ہوندے، ولا اتھیں آندے، او اپݨی بیوی کوں آکھیندے، توں کیویں کھاݨا بݨیندی، بیکار جیہا کھاݨا بݨیندی، میکوں سمجھ نہیں تیرے کھاوݨ دی۔ اتھیں ولا کھاݨا تھک پھینک تے ولا کھاݨے اتے بے عزتی کرݨ پئے ویندے۔ اتھیں ولا اوکوں بہت برا لڳدے، اوندی بیوی اتھیں انہاں دا کوڑیجݨ پئے ویندی ہے، اے وی کوڑیجݨ پئے ویندے۔ اتھیں ݙوجھا جھڳڑا تھیندا، اوندی بیوی تے پلیٹ اوندے سر تے چا مریندی ہے کھاݨے دی۔ اتھیں ولا اوکوں غصہ آندے، اپݨی بیوی کوں، توں میرا پلیٹ میرے سر تے ماری کیوں ہے؟ اتھیں ولا اپݨی بیوی دے ڳلا دبا تے اپݨی بیوی کوں اتھیں مار ݙیندے، مار تے ولا اپݨی بیوی کوں کوہ تے ولا ہک قسم دے سارے اوندے پیس پیس بݨا تے فریج وچ چا رکھیندے، آکھدے میں کچرے سٹ ݙیساں، کیونکہ ایکوں پتہ نہ لڳے۔ ولا اڳلے ݙیہاڑے سارے پیسز بݨا تے پولیس کوں پتہ نہ لڳے۔ ولا اڳلے ݙیہاڑے اپݨے دوستیں نال ویندے، اتھیں ٻہندے، اتھیں کھاݨا واݨا بݨیندے، ولا کھاݨا واݨا کھاندے۔ اڳلے ݙیہاڑے ولا اتھیں ویندے اپݨے دوستیں نال ہی ونڄ تے ولا اتھیں وی اپݨے دوستیں کوں وی کھاݨا واݨا کھویندے، ٻاہروں گھن تے ونڄ تے سب مل تے ٻہہ تے کھاݨا وغیرہ کھاندن۔ اتھیں ولا اڳلے ݙیہاڑے ولا آکھدے ہک ہوٹل تے دوست ہن، ہوٹل تے ویندے، اتھیں ہک لڑکی ٻیٹھی ہوندی ہے، اوکوں پسند آندی ہے۔ او لڑکی کوں ݙیکھدے، او دل خوش تھی پیندا، او لڑکی کوں گھن تے سدھا اپݨے گھر آ ویندے۔ گھر آ تے ولا لڑکی نال پیار جیہا کرݨ پئے ویندے، پیار کرے، وڄا تے پیار کریندے، اتھیں ولا ویڈیو ختم تھی ویندی۔ ویڈیو اچھی لڳی، ویڈیو کوں سڄݨاں لائک کرائے اور میرے چینل کوں سبسکرائب کرائے۔ اڳلے چینل تے ویڈیو تے ولا پیسوں، ولا تہاݙے نال ملاقات تھیسے۔ اللہ حافظ۔